بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الإيثار والمواساة. بۇ ئۆتۈنۈپ بېرىشنىڭكى ۋە ھەمكارلىشىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئىسار، يەنى ئاسەرە يۇسىرۇ ئىسارەن دەيدۇ، ئەسەرەت دېگەن، يەنى ئىختىيار قىلدى دېگەن گەپ. ئاسەرە يۇسىرۇ ئىسارەن دېگەن، يەنى ئۆتۈنۈپ بەردى، يەنى ئىختىيار. ئۆزى شۇنداق ئېھتىياج تۇرسىمۇ، ئۇ ئادەم ئۆزىنىڭكىنى ئا ئادەمگە نېمە قىلىپ بەردى، ئۆتۈنۈپچۇ بەردى دېگەن گەپ. يەنى، بۇ بولغان بولىدۇ. ئەمدى مۇۋاسات، ۋاسا يۇۋاسى مۇۋاساتەن دېگەن پائەلە يۇپائىلۇ بابىدىن بولىدۇ. مانا بۇ پائەلە يۇپائىلۇ بابى دېگەن ئاسا يۇئاسى، يەنى ئاسا يۇئاسى مۇئاسەلەتەن دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ نېمە قىلدى دېسە، يەنى ھەمكارلاشتى. يەنى ھەمكارلاشتى دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭكى قول ئىلكىدىكى بار نەرسىنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم ئۆزى شەخسىيەتچىلىك ماڭىلا دېمەي، بۇ ئادەم شۇ مالنىڭكى ئۆزىنى ئاشۇ بولسىمۇ، يەنە بىر ئادەمگە نېمە قىلدى، ئۇنى يەتكۈزدى. يەنى يەتكۈزۈپ تەڭ مۇشۇنداق بەھرىمەندە ئېلىپ، بەھرىمەندە بولۇپ، ئىككىمىز ئوخشاش مانا مەنپەئەت ئالدى دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپ بولغان بولىدۇ ئەمدى. يەنى بۇ يەردە دېمەك، ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى، يەنى قالغان مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۇ بىر قېرىنداش، دىنىي قېرىنداش. دىنىي قېرىنداش بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى ئاشۇنداق قول ئىلكىدە مال-مۈلۈك ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئاشۇنداق ئېھتىياجى بار تۇرۇقلۇق يەنە بىر قېرىندىشى ئاشۇنداق ئۇنىڭدىن بەكرەك ئېھتىياج بولۇپ قالغان بولسا، مانا بۇ ئۆزىنى تاللىماي، ئۆزىنىڭكى شەخسىيەتچىلىك قىلىپ، ئۆزىنىڭكى مەن بولسام بولدى دەپ بىر ئالدى بىلەن ئۆزىنى قىلماي، مانا ئالدىدىن ئىككىنچى بىر ئادەمنى ئۇنىڭغا بېرىپ، ئۇنىڭكى تۇرمۇش ئىشىنى ياخشىلاپ، ھاجىتىنى قامداپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى ئىش. بۇ ھەقىقىي مۇئمىننىڭكى نېمىسى ئۇ؟ سۈپىتى. چۈنكى ئۇنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان مۇشۇ نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. بۇ بىر نېمە؟ ئۇ ئەخلاق. مانا ساھابىلەرنىڭكىدەك. يەنى مۇۋاسات. يەنى ئۇ نېمە قىلىدۇ؟ قول ئىلكىدىكى نەرسىنى ئىككىنچى بىر ئادەمنى قىچىرىپ ئەكىرىپ، ئۇنىڭغا بېرىپ، ئىككىسى ئورتاق ئۇ يەردە نېمە قىلىدىغان گەپ؟ مەنپەئەت، ھۇزۇر ئالىدىغان گەپ. مەنپەئەت ئالىدىغان گەپ، پايدىلىنىدىغان گەپ. مەنلا ئالماي، قېرىندىشىمۇ نېمە قىلسۇن، ئوخشاش شۇ مەنپەئەت ئالسۇن دەپ مۇشۇنداق قىلىش كېرەك. مانا مۇشۇنداق قىلىشنىڭكى مانا پەزىلىتى ۋە ساۋابى، مۇكاپاتى قانداق؟ مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز، مانا بۇ توغرۇلۇق ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە نېمە دەيدۇ؟ مانا مۇشۇ توغرۇلۇق نېمە ئۇ باب ئەمدى. يەنى دېمەك، مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم ئەسلى مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمگە شەخسىيەتچىلىك، مەن-مەنچىلىك، مەنلا بولسام بولدى دەيدىغان، مانا بۇنداق بىر نەرسە ھەرگىز لايىقچۇ ئەمەس. چۈنكى ئۇنىڭكى ۋۇجۇدىدا نېمە بار؟ ئىمان بار. ئىمان نېمە؟ ئۇخۇۋەتىل ئىمان دېگەن قېرىنداش، ئاكا-ئۇكىسى. ئۇ دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، ھەممە ئادەم ئاشتاق بولغاندىكىن، ئۇنىڭغا ھەممىنى مەن قىلىۋالسام دەپ، ئاشۇ دىنىي تەرەپتىن قېرىنداش بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا كارىم يوق، مەنلا بولسام دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەخسىيەتچىلىك كۇپۇرنىڭكى ئىش قىلىقىچۇ بولۇپ قالىدۇ. مانا بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئىسلام دىنىمىزدە بۇ قەتئىيچۇ توغرىچۇ ئەمەس. يەنى بۇ ئەخلاق يۈزىدىن. دېدى ئاللا تائالا، ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة دېدى. مانا بۇ، ئاللا تائالا مۇشۇ مۇئمىنلارنى نېمە قىلىپ، ئۇلار، مۇئمىنلارنىچۇ سۈپەتلەپ. يەنى ۋە ئىختىيار قىلىدۇ، تاللايدۇ ئۇلار باشقىلارنى ئۆز نەپسلىرىنىڭكى ئۈستىگە تاللايدۇ. يەنى ئۆزىنىڭ نەپسىنى تۆۋەن قويۇپ، ئۇلارنىچۇ ئۈستۈن قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان كىشىلەر بۇلار. ولو كان بهم خصاصة. ۋە ئەگەر چەندىكى ئۇلاردا نامراتلىق، موھتاجلىق ئاشتاقچۇ بولسىمۇ. يەنى ئاشۇ نەرسىنىڭ ئۆزىگە ئېھتىياجى بار. ئۇ ئادەم قىلمىسىچۇ بولمايدۇ. مانا ئاشۇنداق تۇرغان بۇلار، مانا ئۆزىنى ئىككىنچى ئورۇنغا قويۇپ، ئانىنى بىرىنچى ئورۇنغا قويۇپ، ئالدى بىلەن ئانىچۇ بېرىدۇ. مانا بۇ ئەنسارلارنىڭكى ئۆزى مەككىدىن كەلگەن، باشقا يەردىن كەلگەن، مۇھاجىر كەلگەنلەرنىڭكى ئۆزى مۇشۇنداق قىلغان. مانا مۇشۇنداقچۇ قىلغان كىشىلەر بۇ ئەنسارلار دەپ، مانا ئاللا تائالا مانا مەدىنەمدىكى يەرلىك خەلق بولغان ئەنسارلارنى مۇشۇنداقچۇ داڭلاۋاتىدۇ. يەنى مۇئمىنلار مۇشۇنداق بولسا، ئاللانىڭكى مۇشۇ مەدھىيىسىگىچۇ نائىل بولىدۇ. يەنى مۇئمىن دېگەن مانا مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. مانا ئاشۇلار ئاشۇنداق قىلىپ، ئەنە شۇ، ئىككى ئۆي بولغان بولسا بىرنى بەردى. مەسىلەن، 100 كوي بولغان بولسا 50 كوينىچۇ بەردى ياكى ئۇنىڭدىن جىقنىچۇ بېرىۋەتتى. ۋاي مەن پەستە ئولتۇراي، سەن ئۈستۈندە ئولتۇر دېدى. ھەتتاكى ئىككى ئايال بولسا، ئايالنى قانى ئىختىيار قىلسا، مەن شۇنى تالاق قىلىۋاتىمەن، ئۇندىن كېيىن ئىددەتى چىقسا ئالىسەن دېدى. مانا مۇشۇنداقچۇ قىلدى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇلار يەۋېرىپ، مانا ئۆز ئېھتىياجى بار تۇرۇقنى ئاشۇنداق قىلسىمۇ ئۇلار، مانا ئاشۇنداق بىر ئەخلاقتا بولغانلىقى ئۈچۈن ئۇلار قانداق بولدى؟ ئاندىن كېيىن ئاللانىڭكى مەدھىيىسىگە ئېرىشىپ، مانا تارىختىن بۇيان ئەنسار دېگەن بىر ئىسىم بىلەنچۇ ئاتىلىپ كەلدى. مانا مۇنداق قاتتىق كىشىلەر. يەنى مۇئمىن دېگەن مۇشۇنداق بولسا، مانا مۇشۇنداق قىپتى، ئاندىن كېيىن بۇلارنىڭ ئىشىچۇ رەسمىي راۋاج تاپتى بىر مەزگىلدىن كېيىن. ئاندىن كېيىن رەسمىي دۆلەت قۇرۇلدى، ئەنە، ئايەدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يۇرتىنى كېيىن پەتھى قىلغاندىن كېيىن مۇينا مەدىنەگىچۇ يېنىپ كەلدى. بۇ يەردە ئادەمچۇ مۇھىم. مانا ئادەم مۇھىم. ئادەم مۇشۇنداق بىلەن، مۇشۇنداق ئىشلار بىلەن ئادەم بولىدىغان گەپ. يەنە دېدى ئاللا تائالا، ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. دەپ دېدى ئايەتنىڭكى ئاخىرىغىچىلىك. ۋە تائام قىلىپ بەردىلەر ئۇلار يېمەكنى. يەنى بەردىلەر ئۇلار يېمەكنى، شۇ يېمەكنى دوستۇپ تۇرۇقلۇق. يەنى ئۇ يېمەكنى ئۆزى نەپسى شۇنداق تارتىدۇ. يېگۈسى كېلىدۇ، ناھايىتى ئېھتىياجى بار. مانا مۇشۇنداق تۇرۇقۇم بۇلار يېمەكنى بېرىدۇ كىمگە؟ مىسكىن كىشىگە، يېتىم كىشىگە ۋە ئەسىر ئېلىنغان كىشىگە. يەنى ئەسىر ئېلىنغان مەيلى كاپىر بولسۇن، مەيلى مۇئمىن بولسۇن، مەيلى قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، ئەسىرگە چۈشۈپ قالغان بولسا، بۇنىڭغا ئۆزى شۇنداق ئېھتىياج تۇرۇقۇم يېمەك ئىچمەككە ئۇنى شۇ ئاشلىقىچۇ بېرىدۇ. مانا مۇنداق نېمە كىشىلەر، مانا ساھابىلەرنىڭ ئۆزى مۇنداق كىشىلەر ئۇلار دەپ، مانا ئاللا تائالا شۇنداق نېمە قىلدى، بۇنى تەرىپلىدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا مۇئمىن، مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭكى ئۆزى قانداق بولۇشى كېرەك؟ مانا ئۆزىنىڭكى ئاشۇنداق ئېھتىياجى بولۇپ قالسىمۇ، بۇنىڭدىن ئۆتە بىر ئېھتىياجى بار كىشى بولغان بولسا، يېتىم بولامدۇ، تۇل ئاياللار بولامدۇ، ياكى تۈرمىگە كىرىپ قالغان، يا ئەسىرگە چۈشۈپ قالغان ئادەم بولامدۇ، ئۇنى ئاچ قويماي، ئىسلام دىنىمىز ئەسىرگە چۈشۈپ قالغان ئادەم ھەرگىز ئۆلتۈرۈشكە ياكى ئۇنى ئۇرۇپ تىللاپ قىلىش قەتئىي بولمايدۇ. بۇ ھارام دەپ بەكىتىلىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئەسىرلەر بولۇپ كەلسە، مانا كاپىر بولۇپ كەلسە، مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. مانا ئايەت، مانا مۇشۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، جەزمەن مەن مەجھۇدتۇرمەن. مەن ناھايىتى جاپا كۈندە قېلىپ قالدىم، بەك ئېچىنىشلىق ئەھۋالغا قېلىپ قالدىم. دېدى. جاھەدە يەجھۇدۇ، تىرىشتى دېگەن گەپ، جاھىد دېگەن گەپ، بەك كۈچىنى چىقىرىپ تىرىشىپ ئاشۇنداق قىلغان مەجھۇد دېگەن، تىرىشىلغان دېگەن گەپ، يەنى ئىككىنچى ئەنە تىرىشىپ بۇ ئادەمنىڭ كۈچى قالمىدى دېگەن گەپ، يەنى ناھايىتى ھېرىپ كەتكەن، بىچارە بولۇپ قالغان ئادەم دېگەن گەپ بولىدۇ ئەمدى. شۇڭا ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بەزى ئاياللىرىغا بىر ئادەم ئەۋەتىپتۇ. ئەۋەتكەندىكى بىر نەرسە بارمۇ يوقمۇ دەپ. دېگەن ئۇ ئايال دەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، قەسەم ئاللاغىكى سېنى ھەق بىلەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، يوق، مەندە پەقەت سۇ بار، دەپتۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ئايالغا ئەۋەتىپتۇ. دېسە، ئۇ ئايالمۇ يەنە شۇ گەپنى ئوخشىشىنى قىپتۇ. ھەتتاكى دېدىلەر، ئۇلارنىڭ ھەممىسى ئاشۇ گەپنىڭ ئوخشىشىنى، ئايالنىڭ ھەممىسىگە ئەۋەتسە، سۇدىن باشقا نەرسە يوق ئۆيىمىزدە، دەپتۇ. مۇنداق ياشىدى بۇلار. مانا باشقا ھەدىستىن بارغۇ ئەمدى. ياق، ئاللا بىلەن قەسەمكى، سېنى ھەق بىلەن ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، يوق، مەندە پەقەت سۇ بار، دېدى. ھەممىسى شۇنداق دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن يۇزىپۇ ھازىھىل لەيلەتە. مەن كىم مېھمان قىلىدۇ ما ئادەمنى بۈگۈن كېچە؟ بۈگۈن كېچە ما ئادەم كىم مېھمان قىلىدۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدى بىر ئادەم، ئەنساردىن بولغان بىر ئادەم قوپۇپ، مانا دېدىكى، مەن يا رەسۇلاللا، مەن مېھمان قىلاي، دېدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئېلىپ ماڭدى بۇ ئادەم، ئۇ ئادەمنى ئۆزىنىڭكى رەھلى، يەنى كۆچىدىغان يەر دەيدۇ، يەنى ئۆيگە ئېلىپ باردى. ئېلىپ بېرىپ بۇ ئادەم دېدىكى ئۆزىنىڭ ئايالىغا، ئەكرىمى زايپە رەسۇلىللا، دېدى. سەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېھمىنىنى ئۇلۇغلا. ھۆرمىتىنى قىلدى، ئۇلۇغلايدۇ، تازا كۈتۈۋالدى، دېدى. كۈتۈۋالغىن، دېدى. دېگەندىكىن يەنە بىر رىۋايەتتە دېدى ئۇ ئادەم ئۆزىنىڭ ئايالىغا، سەندە بىر نەرسە بارمۇ يەيدىغان؟ دەپتۇ. ئۇ ئايال دېدىكىن، ياق، پەقەتلا مېنىڭ كىچىك بالىلىرىمنىڭكى قۇتى بار. مېنىڭ كىچىك بالىلىرىمنىڭكى يېگۈدەك نەرسە بار. بوۋاق، يەنى كىچىك بالىنىڭ يېگۈدەك نەرسە بار، باشقا ئوشۇق نەرسە يوق. دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى بۇ ئايال، بۇ ئادەم، فەئەللىلىھىم بىشەيئىن. ئانداق بولغاندا سەن ئىللەت كۆرسىتىپتۇ ئۇ بالىلارغا بىردە-بىر شەيئى بىلەن. يەنى ئەللىل دېگەننى سەۋەب كۆرسىتىپتۇ. يەنى قورسىقى ئېچىپ كەتسىمۇ ئۇنى سەۋەب قىلىپ، ۋاي ئانداق قىلىپ ئوينىتىپ، مۇشۇنداق قىلىپچۇ قىپتۇ. قاچانكى، ئاشۇنداق قىپتۇ، قورسىقى ئېچىپ كەتسىمۇ. قاچانكى ئۇلار ئۇخلاشنى ئىرادە قىلسا، سەن ئۇنى ئۇخلات، ئۇنى ئۇخلىتىۋات بالدۇر. دەپتۇ. قاچانكى بىزنىڭ مېھمىنىمىز كىرسە، ئۇ چاغدا چىراغنى ئۆچۈر. ۋە ئۇنىڭغا بىز يەۋاتىمىز. بۇنى كۆرسەت دەپتۇ. ئەمدى چىراغنى ھەممىنى ئۆچۈرۈۋاتقاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاپقاراڭغۇ، ئۇ چاغدا ھېچ قاپقاراڭغۇ بولغان گەپتە. ۋاي يە دەپ ئەكېلىدىغان گەپ، چىراغ كۆرمىگەندىن كېيىن، قالغاننى يېمىگەندىن كېيىن، ھا، ئادەم قويۇپ يەۋاتقان ئوخشايدۇ دەيدىغان گەپ، ئۇ ئادەم يەيدىغان گەپ. مەن مۇشۇنداق ئېھتىياج بار تۇرۇقلۇقۇن بۇلارنى قانداق قىلدى ئاندىن؟ يەنى ئاش بالىنىڭكى نەرسىنى ئاشۇنداق ئېھتىياج بولۇپ تۇرۇقلۇق بۇنىڭ بالىسى بەرمەي، ئا ئادەم ئۈچۈن بەردى. بۇ ئايەت بۇنىڭغا چۈشكەن. شۇنىڭ بىلەن ئولتۇردىلار ئۇلار ئۆيدە، ئەمدى يېمەك پىشتى ۋاي دەپ. ۋە يېدى مېھمان. ۋە كېچە قىلدى بۇ ئىككىيلەن ئەر-ئايال تاۋيەي. قورسىقىنى قاتلاپ. قورسىقىنى قاتلاپ، يەي دېسە يوق، مۇشۇنداق قاتلاپ، كېچە قىلدى. ئۇ ۋاقىتتاكى، تاڭ ئاتتۇرۇۋىدى. مېنى ئۇ ئادەم ئەتىگەن ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. ئەتىگەن مېڭىپ دېدىكى، ئەتىگەن ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. يەنى بامدات نامىزى ئوقۇپ ياكى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لەقەد ئەجەبەللاھۇ مىن سەنىئىكۇما بىزەيفىكۇما لەيلەتە دېدى. جەزمەن ئاللا تائالا سىلىنىڭكى، بۈگۈن كېچە سىلىنىڭكى مېھمانغا قىلغان ئىشتىن ئاللا بەك ھەيران قالدى. بەك رازى بولۇپ كەتتى دەيدۇ. ھەيران قالدى دېگەن گەپ، ئا ئادەمنىڭكى ئاشۇ قىلغان ئىشىدىن، يەنى ھەيران قېلىپ، بەك خوش بولۇپ كەتتى ئاللا، يەنى جىق مۇكاپات بەردى سىلىگە، دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئىككىنچى ھەدىس. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىككى ئادەمنىڭكى يېمىكى ئۈچ ئادەمگە يېتىدۇ. ئۈچ ئادەمنىڭ يېمىكى تۆت ئادەمگە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى ئىككى كىشىلىك يېمەك، يەنى ئۆيدە ئىككى كىشىلىك يېمەك قىپتۇ. مەسىلەن، ئايالى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى ئادەم يېتىپ، ئىككىمىز، يېتىدۇ دەپ ئىككىنچى بىر ئادەم كېلىپ قالسا ياكى ئۇنىڭغا بەرمەي ئۇنداق قالماڭلار. ئىككى ئادەم بىر يەرگە تەييارلىغان يېمەك جەزمەن ئۈچ ئادەم يېتىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر ئۇنى سىلى يېۋالماي، ئۇنى ئۈچىنچى بىر ئادەمگە، قوشناڭلارغا ياكى باشقا بىر ئادەمگە ئىمكان بولسا، مانا ئاشۇنداق ئاش، ئاشۇنداق ئادەم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئۈچۈن بېرىڭلار. بۇ ئىككىمىزگە يېتىتتى، ئىككىمىز قورساق ئاراندا تويدى دېمەي، ئۇنىڭ ئۈچۈن بېرىڭلار. ئۈچ ئادەمنىڭ نېمە قىلساڭلار، بالا-ۋاقاڭلار بىلەن بىللە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ ئادەمنىڭ يېمىكى بۇ دېمەي، ئۇنى يەنە بىر يېمەك، يەنى ئۈچ، تۆتىنچى بىر ئادەمنىڭكى نېمىسى قىلىپ، ياكى، مېھماننى قىچىرىپ ئەكېلىڭلار، ياكى قولۇم-قوشنا ھەققى بولغاندىن كېيىن ئۇنىڭغا بېرىڭلار، ياكى باشقا بىر ئادەمگە چۈشۈپ بېرىڭلار. ئەمدى بۇ ھەدىسنىڭكى مەزمۇنى شۇ، مانا بۇ. بۇ يەردە يېتىدۇ دېگىنى شۇ. ۋە ياكى ئۆيگە ئىككى كىشىلىك يېمەك يېتىپ قالدى، ئۈچىنچى قېتىم بىر مېھمان كېلىپ قالسا، ئۇ چاغدا ئۇ يېمەك يەتمىدى دېمەي، ئۇ چاغدا ئۆزى ئاشۇ يېمەكنى ھەممىنى ئەكېلىڭلار. ئۇ چاغدا بەرىكەت بولىدۇ، يېتىدۇ. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن باردى، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىككى ئادەم تائامۇل ۋاھىد، بىر ئادەمنىڭكى يېمىكى ئىككى ئادەمگە يېتىدۇ. ئىككى ئادەمنىڭ يېمىكى ئۈچ، تۆت ئادەمگىچە يېتىدۇ ما ھەدىستە. ئەمدى تۆت ئادەمنىڭكى يېمىكى سەككىز ئادەمگە يېتىدۇ. مۇنداق بەرىكىتى بار، يەنى توپلىشىپ، بىر يەرگە كىرىپ يېگەن يېمەكنىڭكى پايدىسى نېمە، ئۇ بەرىكىتى ناھايىتى جىق. شۇنىڭ ئۈچۈن ئىككى ئادەم بىر يەرگە كىرىپ ئولتۇرۇپ راستلىغان يېمەك ئۈچ ئادەم يەيدۇ. يا ئەمەلىيەتتە راست. ئەمما ھەر ئادەم ئىككىسى ئايرىم-ئايرىم يېۋالسا، زادى قورسىقىمۇ تويمايدۇ ئۇ ئادەملەرنىڭ. مانا ئۈچ ئادەمنىڭكى بولسا ئالتە ئادەمگە، تۆت ئادەمنىڭ بولسا سەككىز ئادەم يەيدىغىنى راست. ئەمەلىيەتتە شۇ. چۈنكى بۇ توپلىشىپ بىر يەرگە كىرىپ، مۇنداق ئولتۇرۇپ يېگەننىڭكى ئاجايىپ جىق پايدىسى بار. بۆلۈنۈپ پارچىلىنىش ھەر تەرەپتە ئىسلام دىنىمىزدا ئۇنى تەنقىدلەيدۇ، ئۇنى چوق قىلسا بولمايدۇ دەپ توسىدۇ. ئۈچىنچى ھەدىس. ھەم بۇنىڭدىمۇ، مۇشۇنداق ئىككى كىشىلىك يېمەك قالغان ۋاقتى ئۆزىدە، ئۇنى ۋاي ئىككى كىشىلىك دېمەي، ئەگەر مېھمان كېلىپ قالسا، يا مېھماننى كېچىرىپ، يا بولمايدۇ، قولۇم قوشنىغا يا ئەۋەتىپ، مۇشۇنداق قىلىپ قىلىڭلار. ئۇ دەيدۇ ئەمدى. بۇ مۇئمىن دېگەن مۇشتاقچۇ بولىدۇ ئەمدى. يەنە ئۈچىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد. شۇ ئارىدىكى بىز بىر سەپەردە ئىدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن. شۇنداقلا بىر ئادەم كېلىپ قالدى، ئۆزى ئۈچۈن بولغان بىر تۆگىنىڭكى ئۈستىدە. تۆگىگە مىنىپ، مۇشۇنداق بىر ئادەم كېلىپ قالدى. مانا قىلدى بۇ ئادەم ھالىتىكى، مانا ئۇرىدۇ ئۆزىنىڭكى كۆزىنى ئوڭ ۋە شىمالغا، ئوڭ ۋە شىمالغا ئۇرىدۇ. ئوڭ ۋە سولغا ئۇرىدۇ. يەنى سولغا قارايدۇ كۆزى مايزىگە، ئويزىگە، مايزىگە قاراپ. ئاشۇنداق بىر ئادەم كەلدى. كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەن كانە مەئەھۇ فەزلۇ دەھرىن فەليەئۇد بىھى ئەلا مەن لا دەھرە لەھ دەپتۇ. بىر ئادەمكى بولسا ئۇ ئادەمدە، مانا ئۇشۇق، مانا زەھىر بولسا، يەنى ئۇشۇق، يەنى مىنىدىغان مۇشۇنداق بىر ھايۋان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇ ئادەمگە ئىئادە قىلىپ بەرسۇن. يەنى مېھمان قىلىش جەھەتتە بەرسۇن. ئاندا بىر كىشىگىكى شۇ نەرسىنى، يەنى ئاندا بىر كىشىگىكى ئۇنىڭ زەھرىسى يوق. يەنى ئۇنىڭكى مىنەي دېسە، مىنىدىغان بىر نەرسە يوق كىشىگە مۇشۇنداقچۇ نېمە قىلسۇن، بەرسۇن. ئادەم ئىككى تەرەپكە قاراپ قانداق قىلىمەنكى دەپ مۇشۇنداق قىپتۇ. ما يەنە ئەمدى راھىلنىڭ ئۈستىگە كەلدى دېگەن گەپنىڭكى ئۆزى، قارىغان چاغدا راھىل ئۇ يەردە بىر پوز يوقاپ كەتتىمۇ يا ئۆلدىمۇ بىر ئىش بوپتىكەن. ئاندىن بولغاندىن كېيىن ما گەپنى دەپتۇ پەيغەمبەر. مۇشۇنداق قىپتىكەن ئەمدى ئۇشۇق بىر نەرسە بولسا، بىز سەدىقە قىلىپ، يەنى يەدۇق، سەدىقە قىلىپ بەرسۇن، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن. يەنى مۇئمىن دېگەن مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ۋە بىر ئادەمكى بولسا ئۇ ئادەمدە مانا يېمەكتىن، ئوزۇقتىن ئۇششۇق بولغان بولسا، ئۇنى سەدىقە قىلىپ بەرسۇن، ئانداق بىر كىشىگە ئوزۇقى يوق. يەنى يەيدىغان ئوزۇق بىر نەرسە يوق، ئۇنىغا بەرسۇن. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام زىكىر قىلدى مالنىڭكى تۈرلىرىنى. ما يەردە زات دېدى، ئۇنىڭدىكى يېمەك دېدى، ئۇنىڭدىكى پۇل دېدى، ئالتۇن دېدى، كۈچ، ھەممىنى گېپىنى قىلدى. مانا زىكىر قىلمىدى، مانا ئانداق زىكىر قىلدى. ھەتتاكى كۆردۇق بىز شۇنىڭكى جەزمەن يوقكەن، ھېچقانداق بىزدىن بولغان ھېچقانداق بىر كىشى ئۈچۈن مانا بىزگە شۇ ھېلىقى ئۇششۇق بولغان نەرسىدىن، بىزدىن بىر ئۇششۇق نەرسە بولۇپ قالغان بىزنىڭ ھەققىمىز يوقكەن دەپ قالدۇق دەيدۇ. شۇنى كۆردۇق، ھە. ئۇششۇق بىر نەرسىنىڭكى ئۆزىمىزدىكى رەسمىي ھەققى يوقكەن ئۇنىڭدا. ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۆيدە تۇرغانلىقى ئۇششۇق بولۇپ قالغان دېگەن ئۇ ئىككىنچى بىر ئادەمنىڭ ھەققى ئىكەن دېگەن گەپنى ئۇقتۇق دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مەن مۇشۇنداق ئۆيدە ۋە باشقا يەردە ئۆزىنىڭ ئېھتىياجى سىرت نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇنى بىكار تۇرۇپ ئۆيدە ساقلىماي، قانداق قىلىۋاتسا ئۇنى مەن سەدىقە قىلىپچۇ، باشقا ئېھتىياجى بولغان، موھتاج مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزىگىچۇ بېرىۋاتسۇن دەيدۇ. مانا ھازىرقى دەۋردىچۇ، يىللاپ، يىللاپ ساقلاپ، كىيىدىغان نەرسىلەر بار. بۇنداق نەرسىنىچۇ دىققەتچۇ قىلىش كېرەك. سەھل ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن بىر ئايال كەلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا ئېلىپ كەلدى بىر توقۇلغان بىر توننى ئېلىپ كەلدى. ئېلىپ كېلىپ ئۇ ئادەم، ئۇ ئايال دېدىكى، توقۇدۇم مەن بۇ توننى مېنىڭ ئۆز قولۇم بىلەن ساڭا كىيدۈرىمەن دەپ مۇشۇنداق توقۇدۇم، دېدى. شۇڭا بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى. مانا ئۆزى ئېھتىياج بولغان ھالەتتە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى ئېھتىياجى باركەن تونغا، مانا ئېھتىياج بولغاندا ئالاتتى، بولمىسا ئالمايتتى. شۇنداق قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە. ۋە جەزمەن بۇ توننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشتىن بوپتۇ. يەنى ئىشتان دېگەن ئىزار دېگەن بىر كىندىكنىڭ تەكتىدىن مۇنداق يېپىپ ئالغان نەرسە ئىزار دەيدۇ، ئىشتان. ئىشتان قىلىپ مۇشۇنداق يۆگەپ قىپتىكەن. قىلغاندىكى دېدى بىر ئادەم، ئۇكسىنىھا ما ئەھسەنەھا دەپتۇ. كاسا يەكسۇ. ماڭا كىيدۈرگىن سەن ئۇنى، ماڭا كىيدۈر، ماڭا بەر. نېمە چىرايلىق قىلغاندا، ئەجەب چىرايلىقكەن ما تون، دەپتۇ بىر ئادەم. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، مەن بېرەي. ھە، مەن كىيدۈرەي دەپتۇ. شۇ ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مەجلىستە، ئاندىن كېيىن قايتتى، ئۆيگە قايتىپ، بىر يەردە ئولتۇرۇپ ياكى بىر يەرگە بېرىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە قايتىپ كېتىپتۇ ئەمدى سېلىپ بولدى. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قاتلىدى. ئاندىن كېيىن بۇنى ئۇ ئادەم ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن بۇ ئالغان ئادەمگە قويۇپ دېدىكى، ما ئەھسەنتە، ما ئەھسەنتە. ئەجەبمۇ ياخشى بىر ئىشنى قىلدىڭ. يەنى ما ئەھسەنتە دېگەن چىرايلىق ئىش قىلمىدىڭ دېگەن گەپ. نەپى ما يەردە. سەن ما ئەھسەنتە. چىرايلىق ئىش قىلمىدىڭ، ئوبدان ئىش قىلمىدىڭ. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا؟ چۈنكى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيگەن ئىدى، ئۆزى ئېھتىياج بولۇپ. يەنى ئۆزى ئېھتىياج بار تالىغا. ھە، شۇنداق كىيگەن ئىدى. ئاندىن كېيىن سەن بۇنى سورىدىڭ. شۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەردى. بىلسە، شۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتۇرمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر سوراپ كەلگەن ئادەم قايتۇرمايدۇ، سەن بىلىسەن. دېگەندىن كېيىن شۇڭا دېدى ئۇ ئادەم، جەزمەن مەن قەسەم ئاللاغىكى بۇنى مەن كىيىمەن دەپ سورىمىدىم. گەپ شۇ بولماسا، سورىدىم مەن بۇ ئادەمنى مېنىڭكى كەپىنىم بولۇپ قالسۇن. مەن ئۆلگەندىن كېيىن مېنى مۇشۇنىڭ بىلەن كېپەنلەپ، مۇنداق، دەپنە قىلسۇن دەپ، مۇشۇنداق قىلدىم. چۈنكى ئاي كىيىمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەدىنىگە تەگكەن. شۇ بەدىنىگە تەگكەنلىك بەرىكىتى بىلەن، شۇ كىيىمنى ساقلاپ، مەن ئۆزۈمنى كەپىنى قىلاي دەپ مۇشۇنداق قىلغانتىم، دېدى. دېدى سەن، راست ئەمەلىيەتتە مانا بۇ توننىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى كەپىنى بولغانتى، دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشتاق ئۆزى ئېھتىياج بار تۇرۇقلۇق ئاشتاق ئىككىنچى ئادەم مېنىڭ ئېھتىياجىم بار دېسە بېرىپتىكەن. يەنى مۇنداق. بەشىنچى ھەدىس. ئەبى مۇسا ئەل ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئەشئەرىيلەر. يەنى يەمەندىن كەلگەن ئەبۇ مۇسا ئەشئەرىنىڭ قەبىلىسىدىن كەلگەن، مانا، مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى قاچانكى مانا، ئاز قېپ قالسا ئۇلار، يېمىكى ئاز قېپ قالسا ئۇلارنىڭكى نېمىدە؟ غازاتتا. يېمىكى تۈگەپ كەتسە ياكى ئاز قالسا ئۇلارنىڭكى ئائىلىسىنىڭ يېمىكى ئاز قالسا قانداق قىلاتتى؟ ئۇرۇشتا يېمىكى ئاز قېپتۇ، ئەرمەلەر يۇرمىلى ئىرمال دەيدىكەن، يەنى، قۇمنى يوقاتتى دېگەن گەپ، يەنى، رەم دېگەن قۇمغۇ ئەمدى، ئەرمەلەر يوقاتتى دېگەن مەنە بولغان، قۇمنى يوقاتتى، يەنى جىقلىقنى يوقاتتى دېگەن، ئاز قالدى دېگەن گەپ. يەنى يېمەكنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق، ئۇرۇشتا يېمىكى ئاز قالسا ياكى ئۇنىڭكى ئائىلىسى يېمىكى ئاز بولۇپ قالغان بولسا بىر شەھەردە جىھادقا يەرگە چىقماي، ئۇندىكى توپلايتتى، ئانداق بىر نېمەسىكى بولغان ئىدى ئۇلار، ئۇ نەرسە ئۇلارنىڭكى مېنىڭ نەزدىدە. ئۇلارنىڭكى نەزدى، ئۇلاردا بولغان بىر نەرسە توپلايتتى بىر كىيىمگە. ھەممىنى توپلاپ ئەكىرىپ بىر كىيىمگە نېمە قىلىپ داستىخان بىر يەرگە توپلايتتى. ئاندىن كېيىن بۇنى ئۆز ئوتتۇرىسىدا بىر قاچىغا نېمە قىلدى؟ باراۋەرچە تەقسىم قىلدى. ئەشئەرىيلەر. ئانداق بولغاندىكىن دەپ قالسام، مەن بۇلار مەندىن ۋە مەن ئۇلاردىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ كەتتى. يەنى بىر نەرسە بولمىغان بولسا، ئايرىم-ئايرىم بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئاشۇنداق ئاز بولۇپ قالغان بولسا، بۇنى دەرھال بىر يەرگە ئەكىرىپ توپلاپ، ئاندىن كېيىن يا ئولتۇرۇپ يەپ ياكى ئولتۇرۇپ تەقسىم قىلىپ باشقا قىلسا، بۇنىڭكى پايدىسى بەك جىق. رەسمىي بۇنىڭكى نېمىسى بولىدۇ، بەرىكىتى بولىدۇ. يەنى مۇشۇنداق شۇ قىلىش شۇ كېرەك. مەن مۇشۇنداق ھەمكارلىشىپ، مەن يېۋالىمەن، مەنلا قىلىمەن دېمەي، شەخسىيەتچىلىك قىلىپ، مېنىڭ ئۇنىڭ بىلەن كارىم يوق، ئۇنداق دېمەستىن، قانداق قىلىش كېرەك؟ ئۆزى بار نەرسە ھەممىسى ئوتتۇرىغا تۆكۈپ، بىر-بىرسى ھەمكارلىشىپ، يوق ئادەم بىلەن دەردلىشىپ، مۇشۇنداق بىر ئوخشاش مەنپەئەتنى ئېلىپ، مۇشۇنداق قىلدى دېيىش شۇ كېرەك ئەمدى. مانا بۇ مۇئمىن، مۇسۇلمان بولغاننىڭكى بىر ئىپادىسى شۇ. بۇ يەردە ئەرمەلۇ دېگەن گەپ پەرەغە ۋە پەرەغە زادۇھۇم، ئەۋ قارەبەل پەراغە دېگەن گەپ. يەنى ئۇلارنىڭكى يېمىكى تۈگەپ كەتتى ياكى تۈگەشكە ئاز قالدى دېگەن گەپ. تۈگەپ كەتتى دېسەكمۇ بولمايدۇ ئەمدى بۇ يەردە ئەرمەلۇ. يەنى تۈگەپ كېتىشكە ئاز قالدى دېگەن گەپ ئەمدى. يەنى ئۇرۇشتا ئۆزىنىڭ يېمىكى ئاز قالسا دېگەن گەپ. بابۇ تانافۇسى فىل ئۇمۇرىل ئاخىرەتى ۋەل ئىستىكسارى بىما يۇتەبەررەكۇ بىھى. بۇ ئاخىرەت ئىشلىرىدا بىر-بىرسى بىلەن بەسلىشىشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. ۋە كۆپ قىلىشنى تەكلىپ قىلىشنىڭكى بابىدۇر. ئاندا بىر نەرسىكى ئۇ نەرسە تەبەررۇك قىلىنىدۇ. يەنى تەبەررۇك قىلىنغان نەرسىنى ناھايىتى كۆپ قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ كۆپ تەلەپ قىلىپ، كۆپ قىلىشنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى تاناپۇس. ئەمدى تاناپەسە يەتاناپەسۇ تاناپۇسەن دەيدۇ. ئەمدى نەپس دېگەن نېمە؟ جان. يەنى بىر تەرەپتىن بۇ نېمە بۇ؟ ئاۋۇ، ھېلىقى تىنىق دەيمىز. ئەسلى تاناپەسە يەتاناپەسۇ تىنىقنىڭ ئۆزى تىنىقلاشتۇردى دېگەن گەپ بىر-بىرسى بىلەن. تاز ھاسىراپ، تاز تىنىق، يا ئىشنى ناھايىتى ئالدىراپ، ناھايىتى جىددىي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم تىنىقنى جىق قىلدى يا، تىنىقنى جىق قىلغاندىكى شۇ ئېتىبار بىلەن نېمە قىلغان گەپ؟ ياخشى ئىشنىڭ ئۆزى شۇ ئالدىراش دېگەن گەپ. ئالدىرىغان ۋاقىت تىنىق جىق بولىدۇ. شۇڭا تاناپۇس دېگىنى شۇ. يەنى ئاخىرەت ئىشىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەملەر، مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەملەر ئاخىرەت ئىشىگە كەلگەن ۋاقىت بىر-بىرسى بەسلىشىشى كېرەك. مۇشۇنداق بەسلىشىپ، سەن مۇنداق قىلدىڭ، ناماز ئوقۇدۇڭ، مەن ئۇ سەندىن قالامتىم، مەن مانچە پۇل بەردىم دېسە، يەنە بىر ئادەم، مەن سەندىن، مەن ئۇنى جىق بېرىمەن، مەن ما جىھاد قىلدىم، مەنمۇ قىلىپ قالامتىم، مەن ئۇنى مانداق جىھاد قىلىمەن، مانداق ئەخلاقلىق بولىمەن، مانداق راستچىل بولىمەن دەپ، مەن مانداق مەسچىتكە چىقىمەن دەپ، ئاخىرەتلىك ئاللا رىزالىقى ئۈچۈن بولىدىغان مۇشۇ ئىشلاردا نېمە قىلىش كېرەك؟ بىر-بىرسى رىقابەتلىشىپ، بىر-بىرسى بەسلىشىشى بىلەن بۇنىڭدا بولىدۇ. ئەمما دۇنيا ئىشىدىچۇ بولمايدۇ، يۇقىرىقى جىق ھەدىسىگە ئاساسەن. يەنە بىرسى ئاندىن كېيىن بەرىكەتلىك، يەنى پايدىسى جىق، ئۇنىڭكى ساۋابى جىق ئىشلار كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇنى ناھايىتى جىق جۇق قىلىۋېلىش كېرەك. ئىستىكسار دەيدۇ، كەسۇر يەكسۇر دېگەن گەپ، يەنى كۆپ بولىدۇ دېگەن گەپ، ئىستىكسار كۆپ قىلدى دېگەن گەپ، كۆپلۈكنى تەلەپ قىلدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بەرىكەتلىك بولغان ئىشنىڭ ئۆزى كۆپلۈكنى تەلەپ قىلىپ، تېخىمۇ جىق جۇق قىلىۋېلىش كېرەك. چۈنكى ئۇ ئىشنىڭكى ساۋابى، پايدىسى نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە جىق بولىدۇ. مانا ئاللا تائالا دېدى بۇ توغرىدا، «وفي ذلك فليتنافس المتنافسون» دەپ، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق ئاخىرەتلىك ئىشلارنىڭكى ئۆزىدە، مانا مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئاياللارنىڭ ھەممىسى، مانا پايدىلىق ئاخىرەتلىك ئىش كەلگەن ۋاقتىمىزدا، ئىبادەت مۇشۇنداق ئومۇمنىڭ مەنپەئەتى مۇشۇنداق ياخشى ساۋاب بولىدىغان ئىشلارغا كەلگەن ۋاقتىمىزدا، نېمە قىلسۇن ئۇلار؟ بىر-بىرسى بىلەن بەسلەشسۇن. بىر-بىرسى رىقابەتلەشسۇن. بىر-بىرسى بىلەن ئاشۇنداق نېمە قىلسۇن، مەن سەندە قالامتىم، مەن ئۇندا قالامتىم دېگەندەك، ئاشۇنداق كەيپىياتتا مۇئمىن مۇسۇلمانلار مۇشۇنداق ئىشنى قىلسۇن دەيدۇ ئاللا تائالا. بۇيرۇق قىلىۋاتىدۇ. ئاخىرەت ئىشى كەلگەن ۋاقتىمىزدا. ئەمما دۇنيا ئىشىچۇ ئۇنداق ئەمەس. دۇنيا ئىشىدا بار قەلبىمىز ئۇنداق ئەمەس، ئەمەلىيەتتە شۇنداق، ھەرىكەتنىچۇ قىلىمىز ئەمدى. ھەدىسكە كەلسەك ئەمدى. سەھل بىن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەلتۈردى بىر ئىچىملىكنى، بىر سۇنى. ئۇنى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىچتى. ئىچكەندىن كېيىن، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوڭ تەرىپىدە، بىر غۇلام بارتى. يەنى بالاغەت يېتەي دېگەن بىر بالا باركەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ بالىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سول تەرىپىدە موي سۈپەتتە باركەن، چوڭ. كاتتا، يەنى كىشىلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى غۇلامغا، ئايا، رۇخسەت بېرەمسىز ماڭا؟ شۇكى ماڭلارغا بەرگەيمەن. مەندىن ئىچىپ قالغان ما سۇنى، ما ئوڭ تەرىپىمدىكى، سول تەرىپىمدە بەرگەن بولغان ما چوڭلارغا بەرسەم، سەن رازى بولامسەن؟ ما مېنىڭ سەن ئوڭ تەرىپىمدە بولغاندىن كېيىن مەندىن ئېشىپ قالغان نەرسە سېنىڭ ھەققىڭ، سېنىڭ ھەققىڭ بۇ. سېنىڭ ھەققىڭ. ئانداق بولغاندىكىن سەن كىچىككەنسەن، مانا چوڭ، چوڭكەن، چوڭكەن. ئانداق بولغاندا ماڭا بېرەيمۇ دەپتۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى يەنە غۇلام، قەسەم ئاللاغا يا رەسۇلۇللا، لا ئۇسىرۇ بىنەسىبى مىنكە ئەھەدەن. لا ئۇسىرۇ دەپتۇ. مەن ئىختىيار قىلمايمەن، مېنىڭ سېنىڭدىن بولغان نېسىپىڭنى ھېچقانداق بىر كىشىگە، دەپ، مېنى بۇ ئادەم، بۇ كىشى بولسا دەپتۇ. سېنىڭدىن بولغان نېسىپنى ھېچقانداق بىر ئادەمگە ئىختىيار قىلماي ئۆتۈنۈپ بەرمەيمەن. دەپتۇ. بۇ كىچىك بالا تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەن قانداق، بىر بەرىكەتلىك، مۇشۇنداق بولىدىغانلىقىنىڭكى ئۆزىنى بۇ تېخى، بۇ غۇلامنىڭكى ئۆزى، بىلىدىكەن-دە ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مانا بۇ ئادەمگە، بۇ بالىغا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى قولىدىكى نەرسىنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇزارتىپچۇ بەردى. دەيدۇ ئەمدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە تەللاھۇ دېگەن تائى مۇسەننا بىلەن ئۈستىدىكى، يەنى ۋەدەئەھۇ دېگەن گەپ. يەنى بەردى، قويدى دېگەن مەنىدە. ما غۇلام دېگەن غۇلام كىمكەن؟ ئىبن ئابباس. شۇڭا مۇشۇنداق قىلىپ، شۇڭا ئىبن ئابباس تەرجۇمانۇل قۇرئان، ھىبرۇل ئۇممە دەپ مۇشۇنداقچۇ نام ئالغان بولساق. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى ئىككىنچى ھەدىس. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. شۇ ئارىدىكى بىر ۋاقىتتىكى دېگەن گەپ، ئەييۇب ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۇيۇنۇۋاتىتتى يالىڭاچ. يالىڭاچ يۇيۇنۇپتىكەن. شۇنىڭ بىلەن چۈشتى دەيدۇ. ئەييۇب ئەلەيھىسسالامغا ئالتۇندىن بولغان بىر چېكەتكە چۈشۈپتۇ ئاسماندىن. شۇنىڭ بىلەن قىلدى ئەييۇب ئەلەيھىسسالام ھالىدىكى ئوچۇملاپ ئالدى ئۆزىنىڭكى كىيىمىگە. ئوچۇملاپ كىيىمىگە يىغىپ مۇشۇنداق قىلدى. شۇڭا قىچىدى بۇ ئەييۇب ئەلەيھىسسالامنى، ئەييۇب ئەلەيھىسسالام رەببى ئەززە ۋە جەل. يا ئەييۇب، ھەي ئەييۇب، ئايا مەن سېنى، سەن كۆرگەن نەرسىنىڭكى ئۆزىدىن مەن سېنى بىھاجەت قىلمىدىممۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر، دېدى ئەييۇب ئەلەيھىسسالام، ۋاي شۇنداق، سېنىڭكى ئىززىتىڭ بىلەن قەسەم، راست مەن سېنىڭكى، دەرگاھىڭدىكى نەرسە ئىختىيار قىلماڭ، دۇنيادا ھېچقانداق ئېھتىياجىم يوق. لېكىن ماڭا سېنىڭكى بەرىكىتىڭدىن ھېچقانداق ئېھتىياجىم يوق. يەنى ھاجىتىم يوق ئەمەس. بار مېنىڭكى. سەن ئۇ بەرىكەت چۈشەندۈرگەن، ئەۋەتكەندىكى ئۇ بەرىكەتنى مەن ئالمىسام بولمايدۇ. ئەمما بۇ دۇنيالىق سەن نېمە قىلدى، سېنىڭ تەرىپىدىن بولغان نەرسىنىڭكى ئۆزىگە مەن بۇ دۇنياغا ھېچقانداق بۇ دۇنيانى ئۇنى يۈگۈرمەيمەن. ئۇنىڭ ھېچقانداق بىر ئېھتىياجىم يوق. ئەمما سەن مۇشۇنداق ئاسماندىن بىر چېكەتكىنى چۈشۈرۈپسەن ئالتۇن. ئۇنداق بولسا سېنىڭ بىر بەرىكىتىڭ، مەن شۇ مەن بەرىكەت ئېلىۋالاي دەپ، شۇ مۇشۇنداق يۈگۈردۈم. دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى تەبەررۇك. بابۇ فەزل غىناي شاكىر ۋە مەن ھۇۋە ۋە ھۇۋە مەن ئەخەزەل مالە مىن ۋەجھى ۋە سەرەپەھۇ فى ۋەجھىل مەئمۇرى بىھا، ۋۇجۇھىل مەئمۇرى بىھا دەيدۇ. مانا بۇ بىر پەسلىدۇر. شۈكۈر قىلغۇچى باينىڭكى پەزىلىتىنىڭكى بابى. بۇنىڭ ئۈستىدىكى باب بۇ دەيدۇ. مانا بۇ شۈكۈر قىلغۇچى باي دېگەن كىم ئۇ دېسە، ئانداق بىر كىشىكى ئالدى ئۇ ئادەم مالنى ئۆزىنىڭكى يولىدىن. يەنى مالنى ئالىدىغان بىر يول بار. ئۇ نېمە؟ ھالال يول، ھارام ئەمەس. مانا شۇنىڭدىن ئالدى. ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۇ مالنى مانا بۇيرۇغان يوللارغا نېمە قىلدى؟ تەرەپلەرگە ئىشلەتتى. مانا ھالالدىن تېپىپ، توغرا يەرگە ئىشلەتكەن كىشى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشلىتىپ تۇرغان كىشىنىڭكى ئۆزى مانا غەنى شاكىر بولىدۇ. مانا بۇ غەنى شاكىرنىڭكى پەزىلىتى بەك كاتتا. ناھايىتى ئۇلۇغ كىشىلەر. مانا يۇقىرىدىكى ھەدىسلەردە مانا ھېلىقى، دۇنيادا تەركى دۇنيا بولۇش، يەنى دۇنياغا ئانچە ئەھمىيەت بەرمەسلىك كېرەك. مانا بايلارنىڭكى قارىغان ۋاقتىمىزدا كەمبەغەللەر 500 يىل بۇرۇن كىرىدۇ ۋە ھاكازا دەپ ئاشۇنداق ھەدىس ئۆتكەن. شۇنىڭغا قاراپ ئىنسانلارنىڭ كۆپىنچىسى توغرا چۈشىنەلمەي، ئاندىن كېيىن باي بولمىساق بولمايدىكەن دەپ سەلبىي تەرەپتىن مۇشۇنداق بولۇپ قالغان. لېكىن باي بولسىمۇ، باي بولغان پۇلنىڭ ئۆزىنى يوللۇق تەرەپتىن تېپىپ، ئۇنى جايىدا ئىشلەتكەن بولسا، ئىشلەتمىسە چاتاق، يەنە بولمايدۇ شۇ. ئۇ ئادەمگە ۋابا بولىدۇ. مانا مۇشۇنداق قىلسا، ئۇنىڭكى ساۋابى، مۇكاپاتى ھەم پايدىسى دۇنيا ئاخىرەتتە ناھايىتى نېمە ئۇ جىق. دېدى ئاللا تائالا بۇ توغرىدا. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى دېدى. ئەمما بىر كىشىكى بېرىدۇ. ئۆزىنىڭكى مال-مۈلكىنى ئاللانىڭ يولىدا نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. ۋە مۇتتەقى بولىدۇ. يەنى ئاللانىڭكى غەزىپى كېلىشتىن ئۆزىنىچۇ قوغدايدۇ. يەنى ئۆزىنى مانا ۋىقايەت قىلىپچۇ ساقلايدۇ. قانداق قىلىدۇ؟ ئاللا بۇيرۇغان ئىشنى قىلىدۇ، ياندۇرغان ئىشنىچۇ يانىدۇ. ۋە ھۇسناغا نېمە قىلىدۇ؟ تەستىق قىلىدۇ. يەنى ئاخىرەتتە ئۆلگەندىن كېيىن مەن تىرىلىمەن دەپ جەننەتكە ۋە ئاخىرەت دۇنياسىغا ئۇنىڭغا رەسمىي تەستىق قىلىپ ئىشىنىدۇ. شۇنداق كىشى بولغان بولسا، بىز بۇ كىشىنىڭكى ئۆزىنى، مانا يۇسرانىڭكى يولىنى نېمە قىلىمىز؟ ئاسانلاشتۇرىمىز. يۇسرا نېمە ئۇ؟ جەننەت. جەننەتكە ئاسان. جەننەتنىڭ ئۆزى يۇسرا ئاسان دېيىشى، چۈنكى ئىمانى ۋە ھەقىقىي تەقۋا كىشىلەرگە نىسبەتەن جەننەتكە كىرىش دېگەن كىرىدىغان ئىشلار ئاسان توختايدۇ يەنى. قىلمىسا بولمايدىغان ئىشلار ھالەت. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇنداق بەرگەن، ئۆزىنىڭ ئىقتىسادىنى ئاللا يولىدا بېرىپ تۇرغان، مەن مۇشۇنداق ئۆزى ھەر خىل ھارام ئىشنى ساقلاپ تۇرغان، مەن ئىمانى بار كىشىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇ كىشىگە جەننەتنىڭ يولىنى ئاسانلاشتۇرىدىكەن. ئانداق بولغاندىكىن نېمە بولساق بولىدىكەن، مەن شاكىر بايچۇ بولۇشچۇ كېرەككەن. مەن مۇشۇنداق بېرىپ تۇرىدىغان، ھالال يەردە تاپىدىغان. يەنە ئاللا تائالا شۇنداق دېدى. وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. جەزمەن ساقلايدۇ، مانا بۇ دوزاختىن ئەڭ مۇتتەقى بولغان كىشىكى، بېرىدۇ ئۇ ئۆزىنىڭكى مېلىنى ھالىتىكى ئۆزىنىچۇ پاكلايدۇ. ئۆزىنىڭكى بەخىللىق، پىسلىقتىن، پىششىقلىقتىن ئىبارەت بولغان رەزىل بىر ئىپلاس بىر قىلىق بار. مەن ئۆزىنىڭكى ئاشنى پاكلايمەن دەپ، مەن ئۆزىنىڭكى پۇل مېلىنى ئاللا رىزالىقى ئۈچۈن نېمە قىلغان بىر ئادەم بار. مەن ئادەم بار. بۇ ئادەمنى ئاللا دوزاختىن يىراق قىلىدۇ. كىم؟ ئەبۇ بەكرى. وما لأحد عنده من نعمة تجزى. مانا ھېچقانداق بىر ئادەم ئۈچۈن شۇ ئادەمنىڭ نەزىرىدە بىر مۇكاپاتلىنىدىغان بىر نېمە يوق، نېمەت يوق. يەنى ئۇ ئادەم ئاشتا ئاللانىڭ يولىدا ياخشى يەرگە بېرىپ تۇردى، بېرىپ تۇرۇپ، بۇنىڭ قارىسا، ۋوي، سەن مانداق ئىشنى قىپسەن، مەن ساڭا بېرەي دېگەن بىر نەرسە يوق. بۇنى ھەم نېمە قىلمايدۇ ئادەم، كۈتمەيدۇ. پەقەت ئۆزىنىڭكى رەببىنىڭكى، ئۆزىنىڭكى ئەڭ ئالىي بولغان رەببىنىڭكى رىزالىقىنى نېمە قىلىدۇ، تەلەپ قىلىدۇ. مانا ئاللانىڭ رىزالىقىنى دەپ، ئاللانى دەپ ئاشۇنداق، ياخشى يەرگە پۇلنى سەرپ قىلىپ بېرىۋېتىپ، ئاشۇنداق قۇللارنى، مانا ئاشۇ بىلال رەزىياللاھۇ تائالا سېتىۋالدىغۇ ئەمدى، سېتىپ ئاشۇنداق ئازاد قىلىپ شۇ چاغ چۈشكەن. مانا ئاشۇ ئىشلارنىچۇ قىلىدۇ. ولسوف يرضى. جەزمەن ئۇزاق قالماي بۇ كىشى رازى بولىدۇ رەببىدىن. قانداق مۇكاپات بېرىدىكەنمەن دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق قىلىدىغان باي بولسا، مانا بۇ ئەڭ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك ئاشۇنداق كاتتىچۇ ساۋاب مۇكاپاتقا ئېرىشىدۇ. مانا ئىسلام دىنىمىزدا باينىڭ ئۆزى ئەسكى ئەمەس، بايلىقنىڭ ئۆزى ناچار ئەمەس. بۇ نېمە؟ ناھايىتى ياخشى. ئۇنى ھالال يەردىن تېپىپ، دېگەندەك يەرگە ئىشلىتىپ، زاكاتتىن باشقا، مانا خەيرىي ئېھسان يەرگە ئىشلىتىپ، ئوبدان يەرگە ئىشلىتىپ، مانا غېرىب، مىسكىن، بىچارە، تۇل، ئاشۇنداق كىشىلەرگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ دىنىنى تەرەققىي قىلدۇرىدىغان مۇشۇنداق يەرگە بېرىپ تۇرسا، مانا بۇنىڭدىن ئۆتە ئەڭ ياخشى كىشى يوق. مانا مۇشۇنداق دوزاختىن نېمە قىلىپ قالىدۇ؟ ئاللا تائالا ئۇنى ساقلاپ قالىدۇ. بۇنى ئاللا تائالا بۇ دۇنيادا بولمىسىمۇ، جەزمەن ئاخىرەتتە ئاشۇ قىلغان مۇكاپاتنىڭ ئۆزىنى رازىچۇ قىلىدۇ. بۇ، مۇنداق مۇكاپات بار. يەنە دېدى ئاللا تائالا، يەنە قۇرئانى كەرىمدە، إن تبدوا الصدقات فنعما هي وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون بصير. ئەگەر سەدىقىنى ئاشكارا قىلىپ بەرسەڭلار، ئەجەبمۇ ياخشى ئۇ. يەنى خەق بار يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق بېرىپ قىلساڭلار ئۇمۇ ياخشى. ئەگەر ئۇنى يوشۇرساڭلار، ئۇنى يوشۇرۇپ خەق كۆرمىسۇن دەپ، مانا مەخپىي ئاشتاق قىلساڭلار، ۋەيلا ئۇنى كەمبەغەللەرگە نېمە قىلساڭلار، بەرسەڭلار. مەخپىي يوشۇرۇپ، ئۇ چاغدا بۇ مالنىڭ ئۆزى رەسمىي ئېھتىياجى بار ئاشۇنداق كىشىلەرگە ئاشۇنداق قىلساڭلار، ئۇ چاغدا بۇمۇ سىلەر ئۈچۈن نېمە ئۇ؟ ياخشى. بۇ ئىشمۇ سىلەر ئۈچۈن ياخشى. مانا سىلى نېمە؟ سىلىنىڭكى، سىلىدىن ئاللا تائالا سىلىنىڭكى سەييئاتلىرىڭنى نېمە قىلىدۇ؟ كاپپارەت قىلىدۇ. مانا مۇشۇنداق بەرگەنلىك سەۋەبىدىن ئىقتىساد پۇللىرىڭنى مۇشۇنداق خەجلەپ، مۇشۇنداق كەمبەغەل بىچارە كىشىلەرنىڭكى ئۆزىگە. مەيلى ئاشكارا بولسۇن، مەيلى مەخپىي بولسۇن. والله بما تعملون بصير. ئاللا تائالا سىلى قىلىپ تۇرغان، قىلغان نەرسەڭنىڭ ھەممىنى خەۋەردارچۇ بولۇپ تۇرىدۇ. دېگەن مانا مۇشۇ نېمە ئايەت. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەك ئىكەن؟ باي بولغان ئادەم، مەيلى مەخپىي بولسۇن، مەيلى ياش بولسۇن، ئاشكارا بولسۇن، مەيلى يوشۇرۇن بولسۇن. مانا دېگەن جايىغا پەقىرگە شۇنداق بەرسە، بۇنىڭكى مۇكاپاتى ئاللا بېرىپ تۇرغاندىكىن ھەددىدىن زىيادە، مانا مۇشتاق نېمە قىلدى؟ بىردەم بۇنىڭدىن باشقا، مانا بۇ ئادەملەرنىڭ گۇناھ، مەسىيەت، خاتا ئىشلىرىنىڭكى ھەممىسىنى كاپپارەت قىلىدۇ. مانا بۇنداق مۇكاپات بار بۇنداق كىشىلەرنىڭ. يەنە دېدى ئاللا تائالا، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم دېدى. ھەرگىز يېتەلمەيسىلەر، ھەي مۆمىنلار، ياخشىلىققا. مەيلى قانداق ياخشىلىق بولسۇن، شۇ ياخشىلىق بولسۇن قەتئىينەزەر، ھەر قانداق ياخشىلىققا سىلەر يېتەلمەيسىلەر، ھەتتاكى خەجلىگەيسىلەر سىلى ياخشى كۆرگەن نەرسەڭلارنى. بۇ يەردە مىننىڭكى ئۆزىدە بەزى تەبئىز دەيدۇ، بەزى ياق، تەبئىز ئەمەس، بايان دەيدۇ. يەنى قايسى مەنىسى قانداق بولۇشى قەتئىينەزەر، سىلى ياخشى كۆرگەن نەرسىنى ياكى ھەممىنى ياكى مەلۇم بىر قىسمىنىڭكى ئۆزىنى شۇ ياخشى كۆرگەن نەرسىگە پىدا قىلىپ بەرمىسەڭلار، سىلى ئۇ نەرسىگە ھەرگىز يېتەلمەيسىز. بۇ قانۇنىيەت. ئۇ قانۇنىيەت. بىز ھازىر ياخشى كۆرگەن نەرسە ھەممىمىز بىلىمىز. ھەر بىر ئادەم ياخشى كۆرگەن بىر نەرسە بار. شۇنىڭدەك بىزنىڭكى مىللەت بولۇپ، مىللەت ئېتىبارىدا ياخشى كۆرگەن نەرسىمىز بار ھەممىمىز. ئۇ قاۋۇ، ما يەرگە چىقىپ، چىقىپ بىلدۇق. مۇستەقىل بولساق بولىدىكەن، دۆلىتىمىز بولسا بولىدىكەن دەپ. مانا مۇشۇ ياخشىلىق بۇ ئەسلى. ياخشىلىق. مانا مۇشۇ نەرسىگە يېتىش ئۈچۈن ئۆزىمىز نېمىنى ياخشى كۆرسەك، بىز مانا ئۆلمەسنى ياخشى كۆرۈۋاتىمىز ھازىر، ياشاشنى. بۇنى بېرىشىمىز كېرەك ئۇنىڭغا. پۇلنى ياخشى كۆرۈۋاتىمىز، بۇنىچۇ بېرىشىمىز كېرەك ئېھتىياج بولسىلا. ئۇنىڭدىن باشقا ئابرۇينى بەك ياخشى كۆرىمىز، بۇنى بېرىشىمىز كېرەك. بالىۋاقىنى ياخشى كۆرىمىز، بالىۋاقىنى، مانا ئۇ بالام باركەن دېمەي، ئۇنى تاشلاپ قويۇپ، بۇ نېمە بولسا قەتئىينەزەر ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، دىن ئۈچۈن دەپ مۇنداقچۇ ھالەتچۇ بولۇش كېرەك. ئاندىن كېيىن مۇشۇنداق مانا تۇيغۇ مۇشۇنداق بىر چۈشەنچە بولسا، ئاندىن كېيىن بىز ئىزدەۋاتقان، سۆيۈۋاتقان، تەلەپ قىلىۋاتقان، ئارزۇ قىلىۋاتقان، مانا ئاشۇ مۇستەقىللىق ۋە دۆلەتتىن ئىبارەت بولغان نەرسىگە ئاندىن ئېرىشەلەيمىز. ئاندىن كېيىن ئۆز جايىغا بېرىپ، شۇ بېرىپ، ئاندىن تۇغقانلىرى بىلەن كۆرۈشۈپ، خاتىرجەم ياشىيالايمىز. بولمىسىچۇ، ئاغزىمىز دەپ قويۇپ، پايدا كەلگەن ۋاقىت ئۆزىدە، ھا دەپ قويۇپ، زىيان كەلگەن ۋاقىتتا بېرىڭ دېگەن يوق، ئۇنداق ئىش بولمايدۇ. ئۇ يەتمەيدۇ، شۇ يېتەلمەيدىغان گەپ. قايسى بىر مىللەت، قايسى بىر خەلق ئۆزىنىڭكى شۇ غايىسىنىڭكى ئۆزىگە، ئۆزىگە بار نەرسىنىڭ ھەممىنى رەسمىي پىدا قىلىپ مەيدانغا چىقالىسا، ئاندىن غەلىبە قىلالايدۇ. ئۇ ئۇنداق، ئۇ گەپ بىلەن ئۇنداق بولمايدۇ. وما تنفقوا من شيء فإن الله به عليم. ۋە ئۇنداق بىر نېمىسىكى سىلەر ئىنپاق قىلىسىلەر بىردە بىر شەيئىدىن. مەيلى چوڭ كىچىك بولۇشىدىن قەتئىينەزەر، بىردە بىر يولنىڭ ئۆزىنى ئاللا يولىغا بېرىپسىلەر. شۇنداق نەرسىنىڭ ئۆزىنى ئاللا بۇنى قىلىپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. يەنى بىلىپ تۇرىدۇ. يەنى ئاللا تائالا بىلگۈچى دېگەنكى نېمە دېگەن گەپ؟ ئاللا يولىدا بەرگەن نەرسىنى ئاللا بىلىپ تۇرغاندىكىن بۇنىڭ مۇكاپاتى ئاللا قانچىلىك بېرىدىغان ئاللا ئۆزى بىلىدۇ. مانداق بىز تەسەۋۋۇر قىلىپ بولالمايمىز. ئاجايىپ پايدا، ئاجايىپ ساۋاب، ئاجايىپ كاتتا مۇكاپات بېرىدۇ دېگەن گەپ. تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان. ئانداق بولغاندىكىن قانداق بولۇش كېرەككەن؟ پۇل بولۇش كېرەككەن. بۇنىڭ ئۈچۈن پۇل تېپىش كېرەككەن. ھالال يولدىن. پۇل تېپىپ، ئاندىن كېيىن يىغىۋالماي، ئۇنى شۇ مۇشۇنداق سەرپ قىلىپ تۇرساق، ئاندىن كېيىن بۇ مۇكاپاتقا ئېرىشىدىكەنمىز. مانا ئايەت، مانا ئىنپاقنىڭكى پەزىلىتى ھەققىدە تائەتتە، مانا تائەت بولغان، ئاللاغا ئىبادەت بولغان يەردە ئىنپاق قىلىشنىڭكى پەزىلىتى ھەققىدە بولغان ئايەتلەر جىقتۇر. قۇرئانى كەرىمدە ھەم مەلۇمدۇر. مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن زات قۇرئان ئوقۇپ تۇرغان ئۇ يەردە ئوقۇدى دەيدۇ. بۇ بار دەيدۇ. مانا ئايەتتىن بىر قانچە ئايەت ئوقۇدى، ھازىر ئەمدى ھەدىسقا كەلدۇق. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھەسەت قىلىش پەقەت ئىككى نەرسىدە بار. يەنى ھەسەتنىڭ ئۆزى ھارام. ھەسەتنىڭكى ئۆزى ھارام بولسىمۇ، ئەگەر ھەسەت قىلىشقا مۇمكىن بولغان بولسا، ئۇ چاغدا ئىككى ئىشنىڭكى ھەسەت قىلسىڭىز بولىدۇ. بۇنىڭغا رۇخسەت. ئۇ قاۋۇل، يەنى بۇ يەردە ھەسەتنىڭ ھەقىقىي مەنىسى ئەمەس، غىپتە دەيدۇ. ھەسەتنىڭكى ئۆزى، ئا ئادەمگە بولغان ئىمتىياز، مال-مۈلۈك، ھەممە نەرسە يوقاپ، ئۇنىڭغا بەرمەي، ئاللا ماڭا بەرگەن بولسىكىن دېگەن گەپ. چىدىماي، ئىچى تالى قىلىپ. بۇ نېمە بولىدۇ؟ ھەسەت بولىدۇ. بۇ يەردە بىز غىپتە دەيمىز. غىپتە دېگەن، يەنى ئا ئادەمگە بولسا، ماڭا بولسا، ئا ئادەمگە بولغاندەك ماڭا بولسا دەيدىغان ئىش. مەن بۇنى بۇ يەردە ھەسەتنى شۇ مەنىدە ئىشلىتىمىز. بىرسى، بىر ئادەمكى ئۇنىڭغا ئاللا تائالا بىر مالنى بېرىپتۇ، يەنى باي قىپتۇ. باي قىلغاندىكى بۇ كىشىنى ئاللا تائالا، مەن شۇ مېلىنى، شۇ مالنى مەن يوقىتىشقا، مەن ھەققە يوقىتىشقا نېمە قىپتۇ، ئۇنى مانا مۇسەللەت قىپتۇ. يەنى مال بېرىپ بۇنى ھەق يولدا تۈگىتىشكە ئۇ ئادەمنى شۇ مۇكەللەپ قىلىپ كۆڭلىگە داۋاملىق ئاشۇ ياخشى يەرگە بېرىپ تۇرسام دەيدىغان بىر خۇينى ئادەم، ئۇ ئادەمگە ئاللا قىپتۇ. مېنى قىلغان بولسا، ئۇ چاغدا ما ئادەم شۇنداق ئىشنى قىلغان بولسا، ئاندىن ئىككىنچى بىر ئادەم قوپۇپ، مەنمۇ مۇشۇنداق بىر باي بولغان بولسام، مەنمۇ مۇشۇنداق خەق مۇشۇنداق بېرىپ ئېھتىياجى قامداپ، مۇشۇنداق موھتاجلارنى بېقىپ، مۇشۇنداق دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن كۈرەش قىلىدىغان يەرگە پۇلنى سەرپ قىلىپ، مۇشۇنداق بومبا نەرسىنى ئېلىپ مۇشۇنداق قىلغان بولسام دېسە بولىدۇ. مانا بۇ. ئىككىنچىسى، بىر ئادەمكى بۇ كىشىگە ئاللا تائالا بىر ھېكمەت ئىلىمنى بېرىپتۇ. ھېكمەتنى ئىلىم بېرىپ، بۇ ئادەم بۇ ھېكمەت ئىلىمنى شۇنى نېمە قىپتۇ، ئۇنى ئادا قىپتۇ. يەنى شۇنىڭكى ھەققىنى ئادا قىپتۇ. يەنى مەن ئوقۇدۇم دەپ شۈككە تۇرۇۋالماي، ئۇنى ئىمكان بار قەدەر يېزىپ، يېزىش بولغان بولسا يېزىپ، سۆزلەش بولسا سۆزلەپ، كىتاب يېزىش ئارقىلىق يېزىپ، ئۆگىتىپ، تەبلىغ قىلىپ دېگەندەك مۇشۇنداق ھەققىنى نېمە قىپتۇ، ھەققىنى يەتكۈزۈش ئارقىلىق بۇنى ئادا قىپتۇ. ئادا قىلغان بولسا، ئۇنى ئاندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىپتۇ، ئاندىن كېيىن بۇنى يەنە كىشىلەرگە ئۆگىتىپتۇ. شۈككە تۇرۇۋالماي، مانا ئۆگىتىش قولى يەتكەن قەدەر. مانا جىق ئاز دېمەستىن، ئىشتە ئۆگىتىپ تۇرغان بولسا، مانا بۇ ئادەمگە، مانا مۇشۇنداق ئىش بولغان بولسا، باشقا ئادەم ئاللا بۇنىڭغا كاتتا مۇكاپات بېرىدۇ. بۇنىڭ ئاندىن كېيىن بىر ئادەم قوپۇپ، ۋاي، مەنمۇ ئاللا، مېنى مۇشۇنداق بىر ئالىم قىلغان بولسا، مەنمۇ مۇشۇنداق بولغان بولسامكىن دېسە، مەن مۇشۇ ئىشنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن مەن كۆرەلمەسلىكتەك مۇشۇنداق بىر ئىشنى قىلسا، مۇشۇ ئىككى ئىشتا بولىدۇ. ئەمما باشقا ئىشتا بولمايدۇ. دەيدۇ بولمىسا. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەن پۇل تاپقان، ھالال تاپقان پۇلنىڭ ئۆزى ياخشى يەرگە سەرپ قىلىشنىڭ ئۆزى نەقەدەر نېمە، خەقنىڭكى ئاشۇ قىزىقتۇرۇپ، كۆزىنى قىزارتىدىغاندەك مۇشۇنداق نېمە ياخشى ئىش. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزىدە بىز ئەمدى بۇنى رىقابەتلىشىپ، بۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي بۇنىڭدا نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنىڭدا ئالدىرىشىمىز كېرەك. مانا بۇ نېمە ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرا بىر شەكىلدىچۇ بولغان بولىدۇ. ھەم بۇنداق بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ياخشى كۆردى بۇ بايلىقنىڭكى ئۆزىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بۇنىڭدا ماختىدى. سىز ئانى ئۈلگە قىلىپ، ئاشۇنداق ئادەمنى، سىزمۇ مەن ئاشۇنداق قىلسام بولدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە رىقابەت قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەمدىن مەنمۇ باي بولاي دەپ ھەرىكەت قىلىپ، پۇل تېپىپ، مانا ھالال يولدىن، سىزمۇ ئاشۇنداق يەردە ئىشلەتسىڭىز، ئۇ تېخىچۇ ياخشى بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام داڭلىدى. داڭلىغان ئىش بولغاندا ياخشى ئىش، ئانداق مۇشۇنداقچۇ باي بولۇشى كېرەك. ئىككىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يوق، ھەسەت قىلىش پەقەت ئىككى ئادەمدە بار مانا دەپتۇ يەنە. بىرسى، بىر ئادەمكى ئۇنىڭغا ئاللا تائالا قۇرئانى كەرىمنى بېرىپتۇ. قۇرئانى كەرىم بېرىپتۇ، ئوقۇشنى بىلىپتۇ، يادا ئېلالا، يادا ئېپتۇ، مۇشتاق قىپتۇ. ھەم قاراپمۇ ئوقۇيالايدىكەن، ھەم يادىمۇ بىلالايدىكەن. شۇڭا بۇ ئادەم شۇ قۇرئانى كەرىم بىلەن كېچە، كېچىنىڭكى تەرەپلىرى ۋە كۈندۈزنىڭ تەرەپلىرىدە نېمە قىپتۇ؟ قوپتۇ. يەنى كېچىمۇ كۈندۈز ۋاقتى يەتكەن قەدەر بىكار تۇرماي قۇرئانى كەرىمنى ئوقۇپ، ئۇنىڭ مەنىسىنى چۈشىنىپ، ئۇنى ئاڭلاپ، مەسىلەن، ئاڭلىسام ساۋاب، مەن ئۇنىڭغا قاراپ، مانا مۇشۇنداق قىپتۇ. قىلغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئىشنى باشقا ئادەملەر كۆرۈپ، يا ئاللا، ماڭىمۇ ئاشۇنداق قۇرئاننى ئوقۇيدىغان، بىلىدىغان، چۈشىنىدىغان، مۇشۇنداق تىلاۋەت قىلالايدىغان بىر ئىش، مۇشۇنى قىلىپ قويغان بولسا، مەنمۇ شۇنداق قىلسام بولىدىكەن، قىلسامكىن دەپ مۇنداق بىر ئارزۇ ئارمان قىلسا، ئۇ چاغدا ھەسەت شەكلىدىكى بۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ يەنى ئەينەن ھەسەت ئەمەس، يەنى غىبتا، يەنى ئارزۇ ئارمان شەكلىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. يەنە بىر ئادەمكى بۇ كىشىگە ئاللا تائالا بىر مالنى كەلتۈرۈپتۇ، يەنى باي قىپتۇ. باي قىلغاندىكى بۇ ئادەم شۇ مالنىڭكى ئۆزىنىڭ خەجلەپتۇ كېچە-كۈندۈز. كېچىنىڭكى تەرەپلىرى ۋە كۈندۈزنىڭ تەرەپلىرى. كېچىمۇ كۈندۈز بىكار تۇرماي، قاچان ۋاقتى ئېھتىياجى بولسا، ماقۇل دەپ يەتكەن قەدەر قىپ تۇرۇپتۇ. قىپ تۇرغان بولسا، ئاندىن كېيىن بۇ مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن ھەسەت ھارام. يەنى ما ئىككىسىنىڭكى ئۆزىگە مانا ھەسەت قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇ دۇرۇس بولىدۇ. چۈنكى بۇ نېمە ياخشى ئىش؟ ئەمدى ياخشى ئىش بولغاندا، مۇئمىن بولغاندىن كېيىن رەسمىي ھەسەتنى ئىرادە قىلمايدۇ. ئانى يوقىتىۋېتىپ، ئۇنىڭ ئورنىنى مەن قىلسام دېمەيدۇ. يەنى ئۇنىڭغىمۇ بولسا، ماڭىمۇ بولسا، مېنىمۇ ئاشۇنداق قىلغان بولسا دېگەن دەيدۇ، بۇ نېمە ئۇ دۇرۇس. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىدە رۇخسەت بېرىپتۇ. ئۇ باي مۇشۇنداق بولغان بولسا، ئۇنداق بولغان بۇنى ئۈلگە قىپتۇ، ئۇنداق باي بولغان بولسا نېمە ئىكەن، ئۇ ناھايىتى ياخشى ئىكەن. باشقا كىشىلەرگە ئۈلگە بولغۇدەك، توغرا بىر يەردىن تېپىپ، توغرا يەرگە ئىشلىتەلىسە، باشقا كىشىلەرگە ئۈلگە بولغۇدەك، نەمۇنە بولغۇدەك مۇشۇنداق باي بولغان بولىدۇ. بۇنىڭ مۇكاپاتى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. مۇنداق نېمە بار. ئايە ما ھەدىستىكى ئەل ئەنا دېگەن گەپ سائەت دېگەن گەپ، ۋاقىتلىرى دېگەن گەپ بولىدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن مۇھاجىرلارنىڭكى پەقىرلىرى. كەلدىلەر، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. دېدىكى، مانا مال ئىگىلىرى دەرىجە، ئەڭ ئۈستۈن دەرىجىلەر بىلەن ۋە مۇقىم، يەنى نەئىمىل مۇقىم، تۈگەمەيدىغان، مۇقىم تۇرىدىغان نېمەتلەر بىلەن بىزنىڭكى ئالدىمىزغا كېتىپ قالدى بۇلار، دەپتۇ. يەنى باي بولغان ئادەم، مانا ئاشۇ باينىڭ پۇلىنى بېرىش ئارقىلىق بىزنىڭكى يېتەلمەيدىغان، بىز چۈنكى يوق بولغاندىن كېيىن ئۇ دەرىجىگە يېتەلمەيمىز. يېتەلمەيدىغان دەرىجىگە بۇ كېتىپ قالدى. ھەم جەننەتكە ئالدىن ئالا ئەڭ يۇقىرى مۇكاپاتقا بۇ كىرىپ قالدى بۇلار. كېتىپ قالدى يا رەسۇلاللا. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ۋە زاك، نېمە ئىش ئۇ؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ناماز ئوقۇيدۇ بۇ بايلار، قانداقكى ناماز ئوقۇيمىز. ۋە روزا تۇتىدۇ بۇ بايلار، قانداق روزا تۇتىمىز. ۋە سەدىقە بېرىدۇ بۇ بايلار، ۋە لېكىن بىز سەدىقە بېرەلمەيمىز. ۋە قۇل ئازاد قىلىدۇ، ۋە لېكىن بىز قۇل ئازاد قىلالمايمىز. مانا مۇشۇ ئىش شۇ. بىز قىلالمايمىز ئەمەسمۇ؟ ئۇلۇغ قىلىپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغ مۇكاپات، ساۋاب جىق ئېلىپ كەتتى بۇلار، بىزنىڭ ئالدىمىزغا كېتىپ قالدى بۇلار. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئايا سىلىگە بىر شەيئىنى ئۆگىتىپ قويمايمەنكى، مېنى تاپىسىلەر، شۇ نەرسە بىلەن سىلىدىن ئۆتۈپ كەتكەن كىشىگە تېپىپ ئالىسىلەر. ۋە سىلىگە نېمە قىلىپ كەلدى؟ سەبقەت قىلدى. سىلىدىن كېيىن، مانا سىلىدىن كېيىن سىلىنىڭكى سەبقەت قىلىپ ئۆتۈپ كەتكەن كىشىگە يېتىشىۋالغان بىر كىشىنى سىلىگە دەپ بەرمەي، بىر ئىشنى دەپ بەرمەيمەنمۇ؟ ۋە بولمايدۇ ھېچقانداق بىر كىشى سىلىدىن ئەپزەل بولمايدۇ. پەقەت مانا سىلى قىلغان نەرسىگە ئوخشىشىنى قىلسا، ئاندىن كېيىن ئەپزەل بولىدۇ، بولمىسا شۇ بولمايدۇ. مۇشۇ نەرسە دەپ بەرمەيمەنمۇ؟ مۇشۇ نەرسە قىلساڭلار سىلىدىن ئىلگىرى ئۆتۈپ كەتكەن بايلاردىنمۇ سىلى ئۆتۈپ كېتىسىلەر. ئەڭ كاتتا دەرىجىگە يېتىسىلەر. دەپ مۇشۇنداق دېدى. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ۋاي شۇنداق قىلىپ بەرسە يا رەسۇلاللا دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا تەسبىھ ئېيتىسىلەر، تەكبىر ئېيتىسىلەر، ھەمد ئېيتىسىلەر، ھەر نامازنىڭكى ئارقىسىدا 33 قاتا. 33 قاتادىن شۇ دەيسىلەر. دېسەڭلار مانا ئالا پۇل بېرىش ئارقىلىق ئاشۇ مۇكاپات، ئاشۇ ئالىي دەرىجىگە، ئالىي دەرىجىگە ئېرىشسە، سىز مانى دېيىش ئارقىلىق سىز شۇ يەرگە يېتىسىلەر. ھەر بەش ۋاق نامازنىڭ ئارقىسىدا دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇلار نېمە قىلدى ئاندىن؟ شۇنىڭ بىلەن بۇ مۇھاجىرلارنىڭ پەقىرلىرى مانا دېدى. دېگەندىن كېيىن ماقۇل دەپ قايتتى، مۇھاجىرلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا قايتتى. ئەمدى ئانى مۇشۇنداق قىلىسىلەر دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ ئۇلار كەتتى، قىلدى. ۋاي نېمە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەدىنە بولغان ئەھۋال. دېگەن قالغانلار بايلارمۇ ئاڭلايدۇ-دە، ۋاي مۇشۇنداق دەپتۇ دېگەندىن كېيىن، بۇلىمۇ ئەمدى نامازدىن كېيىن، ئاندىن كېيىن 33تىن 100 تەسبىھ ئېيتىدىغان گەپ. شۇنىڭ بىلەن يەنە بۇ ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ مۇھاجىرلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا قايتتى. قايتىپ دېدىكى ئۇلار، ۋاي يا رەسۇلاللا، بىزنىڭكى مانا مال ئىگىلىرى بولغان قېرىنداشلىرىمىز، ھا، قېرىنداشلىرىمىز دەۋاتىدۇ، بايلارنى نېمە قىلماي، تىللاپ نېمە قىلماي. بىزنىڭكى قېرىنداشلىرىمىزدىن ئىبارەت بولغان مانا ئەھلى مال، ئەھلى ئەمۋال، مانا مال ئىگىلىرىنىڭكى ئۆزى بۇ گەپنى، بىز قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى ئاڭلىۋالدى. ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىن كېيىن بۇلار ئۇنىڭ ئوخشىشىنى قىپتۇ. دېدى. بىزگە يەنە يېتىشىۋەپتۇ، ئۆزى كېيىن قاپتىمىز. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بۇ ئىش ئاللانىڭكى پەزلىدۇر. بۇ ئاللانىڭ پەزلى. بۇنى ھېچكىم بىر نەرسە دېيەلمەيدۇ. بىر ئادەمنى باي قىلىش، بىر ئادەمنى ئالىم قىلىش، يەنە بىر ئادەمنى چىرايلىق قىلىش، بىر ئادەمنى ئەقىللىقراق قىلىش، يەنە بىر ئادەمنى ما تەرەپنى نېمە قىلىش، بۇ ئاللانىڭ شۇ ئادەمگە بەرگەن بىر پەزىلىتى. بۇنىڭكى سىرىنى ھېچكىم بىلمەيدۇ. نېمە ئۈچۈن ئۇنىڭغا بەردى بۇنى؟ جەزمەن ئاللا ئۆزى بىلىدۇ. بۇ پەزلى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالا مانا شۇ پەزلى خالىغان كىشىگە بېرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ باينى ئاللا تائالا، ئۇ باي قىپتۇ، باي قىلىش ئارقىلىق بۇنى ئاشۇنى بېرىپتۇ. ئۇ ئاللا ئۆزىنىڭكى پەزلى. ئۇنىڭغا نېمە ئۈچۈن ئۇنداق دەپ ئاللاغا ئۆتە قىلىپ قارشى چىقساڭ بولمايدۇ. سېنى مۇشۇنداق قىپتۇ ئاللا. ئەمدى تەقدىر ئىلاھى مۇشۇ ئىكەن. سەن ئىشلەپ تۇرۇپ مۇشۇنداق قىلساڭ سېنىڭ يوق ئىكەن. ئۇنداق بولغاندا بۇمۇ سېنىڭكى ئاللانىڭكى، ساڭا ئاللانىڭ بەرگىنى. ئۇنداق بولغاندا بۇنىڭغا قارشى چىقىپ نېمە ئۈچۈن ئۇنداق دېمە. بۇ ئاللانىڭ پەزلى، بۇنىڭ ھېچقانداق بىر مەخلۇق بۇنىڭ ئۈستىدە بىر نەرسە دېيەلمەيدۇ. سىر بۇ. دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى مۇتتەپەقۇن ئەلەيھ، بۇ ئىمام مۇسلىمنىڭكى رىۋايەت لەپزىسى. دۇسۇر دېگەن كۆپ مال دېگەن گەپ بولىدۇ. ۋاللاھۇ ئەلەم. مانا مۇشۇنىڭ قائىدىسى قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا بايلىرىمىزنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق باي بولغان بولسا، بۇ نورمال باي بولمىغان ئادەمدىن ماۋۇ ساۋاب ئېلىش جەھەتتە بۇنىڭكى جىق ئىش بولغاندىكىن، بۇلار ئۇنىڭدىن سەل ئۈستۈن بولىدۇ، يەنى ئورنى بولىدۇ جەمئىيەتتە. بايلارنىڭ ئورنى بولىدۇ. مانا مۇشۇنداق باي بولسا، ئەمما ئۇ باينىڭكى ئۆزى يىغدىم دەپ ھارام پۇلنى تېپىپ، ئۇ يەر بۇ يەردىن قىمار ئويناپ، ئوغرىلىق قىلىپ، ئالداپ، قويۇپ تاپقان پۇل ئارقىلىق، مانا مەن بايىدىم دېسە، ئىسلامدا باي دېگىلى بولمايدۇ ئۇنى. مانا ئۇنى تېپىش ئارقىلىق ياخشى يەرگە شۇ خەجلىمەپتۇ. ئۇ ئەسلى دېگىلى بولمايدۇ. ئەمما شۇنداق تېپىپ ياخشى يەرگە خەجلىگەن بولسا، ئۇ ساۋاب دەپ قىلسا قەتئىي بولمايدۇ. ئۇنىڭ باي ئەمەس. يەنى بۇ يەردە نېمە دېگىنى؟ رەسمىي شۈكۈر قىلىدىغان، يەنى ئاللانىڭكى ئەمر پەرمانى بويىچە شۇ يولدىن تېپىپ، ھالال يولدىن شۇ توغرا يولغا ئىشلەتكەن. مانا مۇشۇ كىشىلەرنىڭ پەزىلىتى، مانا ئاللا ئۇ كىشىگە بەرگەن بىر پەزىلەتكەن. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق باي بولساق نېمە ئۇ ياخشى. مانا ئىسلام دىن ھەرگىز باي بولۇشقا قارشى ئەمەس. مۇشۇنداق باي بولىسىز. ئەمما ئۇ باي بولۇپ، بىر تەرىپى يوق، يەنە بىر تەرىپى بولۇپ قالسا، مەسىلەن، ئۇنى ھالال يولدا تېپىسىز، ئەمما بۇنى ھەققىنى بەرمەپسىز. ياخشى ئىشلەتمە، ئۇ بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئۇنداق باي بولمىغان ياخشى، باي بولمىغان ياخشى. ئەمما تېپىپ تۇرۇپتۇ، خەجلەپ تۇرۇپتۇ، ئۇ چاغدا بۇنىڭكى بايلىقى بەك نېمە، ئوبدان يەرگە ئىشلەتكەندىن كېيىن ساۋابى تېخىمۇ ياخشى بولۇپ، بۇ ئۈلگە بولىدۇ. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا مۇشۇ ئەھلى ئىلمىدەك، مانا بايلىرىمىزدەك، مانا مۇشۇنداق كىشىلەردىن قىلسۇن. ئۇلارغا تەۋفىق، ھىدايەت ئاتا قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.